السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في قناة كيوب تعليم تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. اليوم غادي نشوفوا واحد الفيديو جديدة ديال لا غرامير اللي عندكم من Evaluation et Consolidation. L'unité 6, la deuxième semaine. Alors غادي نبداو كما العادة بالتمرين الأول. وشوفوا شنو طلبوا منكم. Alors la première question, طلبوا منكم de souligner ou bien de souligner dans les phrases les adjectifs qualificatifs. شنو هي souligner؟ souligner يسطر. غادي نسطروا على les adjectifs. شنو هو un adjectif؟ بزاف منكم كيكونوا ما عارفين شنو هو un adjectif. Alors l'adjectif الا بغينا نشرحوه بالعربيه نقدروا نقولوا هو النعت مثلا. l'adjectif فرنسية هي واحد الكلمه اللي كتعطيني الحاله ولا الطبيعه ديال شي حاجه اللي كنهضروا عليها. مثلا كتقول اون ميزون، مثلا كتقول واحد الدار كتقول اون غراند ميزون. alors غراند هنا هو الادجكتيف. علاش؟ حيتاش غراند شنو هي غراند؟ هي كبيره، يعني وصفات ليا ديك الدار كيفاش دايره. تقدر مثلا تقول جو سي با، تقدر تقول مثلا تقدر تقول سو بونطالون مثلا اي نوار. لو نوار هي هذا سان ادجكتيف دو كولور، يعني كتبين لي اللون ديال هذا. الوغ ان ادجكتيف نقدروا نشرحوه بالعربيه هو النعت، يعني كيعطيني الحاله ديال هذيك الحاجه اللي كنهضروا عليها كيفاش دايره. نبداو نجاوبوا على السؤال ولا نبداو نجاوبوا على التمرين؟ عندكم ا سيت ايكيب اي بريت دو اي بريت بور لا كومبيتيسيون. غادي نشوفوا هنايا فين هو الادجكتيف، يعني cette équipe est prête. هاد ليكيب هادي كيفاش دايره؟ elle est prête، يعني هي واجده. ها نتوما الوصف ديال ليكيب كاين عندي هنا في prête pour la compétition، هي واجده بالنسبه لا compétition. alors qu'est-ce qu'on va souligner ici؟ on va souligner prête. عندي l'adjectif هو prête. غادي ندوزو دابا ل ب. cet entraîneur est musclé، il est en bonne et pas de santé. alors هاد l'entraîneur هاد المدرب كيفاش داير؟ il est musclé. alors musclé c'est l'adjectif. هنايا adjectif qualificatif attribut. ما طلبوش منكم كيفاش، مي تعطيهم النوع، مي قالوا لكم استروا على l'adjectif. il est en bonne et parfaite santé. la santé ديالو كيفاش دايره؟ elle est bonne et parfaite. يعني عندكم bonne وعندكم parfaite، حتى هما ce sont des adjectifs. on va souligner la parfaite، on va souligner la bonne. عندي احمد possède un chat doux et câlin. احمد possède شنو؟ شنو عنده؟ عنده واحد القط، واحد لو شا. كيفاش داير؟ ها نتوما فاش وصفوا لينا لو شا قالوا لنا il est doux et câlin. voilà c'est très simple. dès on entend des aboiements furieux c'est le grand chien noir des voisins. شنو كنسمعوا؟ on entend des aboiements، كنسمعوا واحد النباح furieux. ها نتوما furieux كيوصف لينا les aboiements كيفاش دايرين. alors on va souligner là furieux. c'est le grand chien noir des voisins. le chien كيفاش داير؟ il est grand et il est noir. في الوصف ديال لو شيان قال لكم il est grand et noir، يعني grand adjectif et noir adjectif. c'est bon. alors l'adjectif هو النعت، يعني كيعطيوني الحاله ديال هذيك الحاجه اللي كنهضروا عليها كيفاش دايره. دوزو للتمرين الثاني. عطاكم utilise les comparatifs et superlatifs qui conviennent. comparatif كتلقاو فيها comparaison، يعني المقارنة. comparatif يعني كتقارن شي حاجة مع شي حاجة. وعندكم superlatif هي ديك اللي كتقول هذا كتر من هذا ولا هذا كبر من هذا ولا هذا قل من هذا. كتقارن شي واحد بشي واحد، غير كيكون واحد كتر من الاخر ولا واحد قل من الاخر. دابا هنا طلبوا منكم باش تستعملوهم ونديروهم في هاد الجمل. الوغ شنو عندنا؟ عندنا لا تورتو. لا تورتو اي شي حاجة لونت كو لو لابان. لا تورتو واش الي plus lente que le lapin ou elle est moins lente que le lapin؟ واش هي lente؟ شنو هي lente؟ هي ثقيله. la tortue voilà elle est plus lente que le lapin. on va faire ici plus voilà. vous êtes rayonnante شي حاجه des roses. vous êtes rayonnante comme des roses. الا كتلاحظوا comme des roses. alors كتلاحظوا فاش كتكون عندكم هاد كو هنا، فاش كتكون عندي هاد كو هي فاش كندير plus plus ولا plus ولا moins ولا شي حاجة. par contre هنا هاد كو ما عنديش، يعني غندير un comparatif. qu'est-ce que je vais faire؟ غادي ندير comme. ندوز لسي. عطاوكم les notes
de cet élève sans شي حاجه élevé que انتما كتلاحظوا هنا كو يعني غندير plus ou moins sans شنو غادي ندير sont plus élevées que celles de ses camarades. Alors, les notes sont plus élevées que celles de ses camarades. L'éléphant est chi haja que. L'éléphant est chi haja féroce que le tigre. Féroce, il est moutawahish. L'éléphant ou le tigre? Je connais moutawahish. Je le file là le tigre. Bien sûr, le tigre. Alors, en gros, l'éléphant est moins féroce que le tigre. Sous-elle telt. Attends, comme de compléter par l'adjectif qualificatif qui convient. Attends, comme des adjectifs qualificatifs. Attends, comme bonne. Attends, comme glacial. Attends, comme rose. Attends, comme rose et jaune, pardon. Responsable, joyeux, accroché ou mauvais. Alors, on a regardé dans le chat, c'est une nouvelle récompense. Qui fait, nous mettons ces deux, pour que les hommes, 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 les hommes. Alors, تلاحظوا معايا اشنو عندي هنايا عندي bonne. Alors, شنو كنت قلت لكم اخر مره قلت لكم que bonne كنت قلت لكم بلي هاد bonne هادي يعني مؤنثه bonne هادي مؤنث سي فيمينان مؤنث ها هي يعني البلاصه اللي غادي نديرها فيها خصها تكون مؤنث مثلا هنا cette année le Maroc a connu un hiver. هنا عندي انيفير 1 يعني هاد بون ما غاديش تجيني هنايا علاش حيت هادي مؤنث غادي نشوفوا مثلا هاد غوز اي جون غوز اي جون عندي اس هنا و اس هنا هنا عندي 1 ما نقدرش ندير غوز هنا وجون هنايا علاش حيت هذا عندي سينغولي عندي مفرد عندي ريسبونسابل ممكن نديرو هنا جويو جويو كتكتب ديما باس اكروشي فيها اس ما نقدرش نديرها هنا وموفي الوغ هنا غادي نشوفوا كيفاش هذا اول حاجه قلت لكم كنبداو بدوك اللي باينين كنمشي ل كنمشي مثلا لهادو لي بلوريال وكنقاد ليهم بلاصتهم الوغ شنو غنديرو عندي اكروشي وعندي غوزي جون هما اللي في البلوريال هنا قلنا ما غاديش نديرو بلوريال غادي نشوفو هنايا في بلاصتهم لو سوار اون سون اون فين هي المؤنثه في هادو المؤنثه عندي بون يعني نقدر ندير لو سوار اون سون اون بون اودور des fleurs voilà كتلاحظوا بلي des fleurs نقدر ندير فيها اما اكروشي اما روز اي جون شكون اللي جات جاتني روز اي جون des fleurs روز اي جون عندي عاوتاني لي ديسان الوغ منحيت روز اي جون شنو بقات ليا بقات ليا ديسان هي اللي في بلوريال الوغ لي ديسان اوتوماتيكمون عندي اكروشي كنتمنى تتبعوا معايا في الكتاب حيت ما نقدرش نبقى نديو نجيب فيه Alors, accroché. C'est bon. Au mur exprime des sentiments, chi haja, des sentiments غالبًا. Alors, غادي نشوفو هنايا. عندي غادي نرجعو لهنا. غادي نضرب على هذاك الشيء اللي درت. اي اي اي. Alors, غادي نضرب على اشنو درت؟ accroché حيتها rose et jaune حيتها bonne حيتها بقات ليا glacial responsable joyeux mauvais alors cette année le Maroc a connu un hiver alors l'hiver باين شنو كيكون كيكون glacial يعني بارد غنحيدها بقات ليا responsable joyeux mauvais alors tant que هنا كنهضروا على لي ديسان نقدروا نقولوا que Les dessins accrochés au mur expriment des sentiments, مثلاً, des sentiments joyeux. عندي joyeux, كتلاحظوا هاك اللي تاهي في البلوريال. Voilà, بقات ليا الاخرى, يعني غنضرب على joyeux, بقات ليا responsable ou mauvais. Tu te sens, اشنو? Tu te sens, اشنو غادي نديرو فيها? شي حاجة de ce mauvais geste. Voilà, tu te sens. Ou là, tu te sens, tu... Te sens-tu responsable? De ce mauvais geste. Voilà, la caradine qu'on nous a amené à l'hum.
بطريقه سهله وبطريقه ذكيه. دابا شنو عطاوكم؟ عطاوكم ديكريغ، قال لكم اكري 5 فراز، كتب لي خمسه ديال الجمل اكري 5 فراز اون يوتيليزون لي كومباراتيف اي لي سوبرلاتيف سويفون. عطاوكم اوسي كو، عطاوكم بلوس كو، اوتون دو كو، دو موان كو، ولا ميور. يعني غادي نكونوا جمل، كونوا الجمله الاولى فيها اوسي كو. نقدروا نقولوا مثلا اختاروا اي سميه، جو سي با، نختاروا مثلا باغ اكزومبل حفيظه اي اوسي مثلا غروند كو، وديروا شي سميه اخرى هنا، ديروا ان نو هنايا من الاختيار ديالكم. احنا درنا اوسي كو، ندوزوا لدابا لو بلوس كو مثلا، ولا plus que، نديرو par exemple مها et plus مثلا et plus grande، تا هي اكبر من et plus grande que، ديرو شي سميه اخرى مثلا que فاطمه ولا que مريم ولا à vous de choisir le nom. هنايا نديرو دابا autant de que de، نديرو par exemple محمد، محمد A عنده autant، عنده بزاف ديال B، ولا autant تقريبا قادين A autant de B que شي واحد آخر que، اختاروا نتوما السمية. on passe لدابا moins que، نديرو طريق par exemple، طريق cour moins vite que شي واحد كيجري اقل من شي واحد اخر. هنا في هاد النقط ديال لي بوين لي بوين دو سسبنسيون اللي درت لكم هنايا، ديروا السميات اللي بغيتو. وبقات لنا لا ميور، نقدروا نقولوا ك لا سوب، لا سوب دو دو ما مير اي لا ميور. سي بون الوغ كوم سا غادي نكونوا وصلنا لا فان ديال لا فيديو ديالنا، غنكونوا جاوبنا على الاسئله ديال التمارين بربعه اللي عندكم وشرحناهم. كنتمنى انكم تكونوا استفدتوا.